ڏهين محرم تي امامن جي قرباني آ. ڪربلا مان ٻه سبق، پهريون سبق سيدن سجدو نه ڇڏيو. علي اصغر قربان، علي اڪبر قربان، گهوٽ قاسم قربان، عباس جا بازو کٽيا، 72 ساٿي ڪٺا، چئي ٿو شمر آ، مان کي ٻچا پيارا ناهن، حسين کي رب جي نماز پياري آهي. ڪيا جلوه ڪربلا ۾ دکايا حسين ني، سجدي ۾ جا ڪي سر ڪٽايا حسين. نيزي پي سر ٿا. زبان پر ٿي آيتين قرآن اس طرح سنايا حسين ني. ناني ڪي دين پر هر چيز وارد هي ڪڇ ڀي نه اپني پاس بچايا حسين ني. خود ڪو تو هڪ بوند پاني نه مل سڪا ڪربلا ڪو خون پلايا حسين. نماز نماز نماز. اسان ڏي وري هاڻي هڪڙو پيدا ٿيو آ دانگي فقير، مانجهي فقير عرف دانگي فقير. اهو وري ڇا ٿو چئي، قرآن سڄي ۾ ته نماز آهي ئي ڪانه. ٿڪ اٿئي، تو قرآن پڙهيو آهي ڄٽ؟ اڳ ۾ وري چئين ته مان کي نه پيء آ نه ماء آ. تون ڇا ٽپال واري چانهه جي ڊٻي مان نڪتو آهين؟ نڀاڳو پار پيگهي ۾ پڌرو. لگام ڏيو هن بيمان کي. توهان جي موهن جي دڙي تي مورتيء کي بجو مليو، سردار شاهه ان تي ايف آر ڪٽائي، هي اسان جي نماز تي بڪواس ڪري. لگام ڏي مراد علي شاهه ان کي. نه ته انهن جو علاج اسان وٽ آهي. ها پوء نه چئجو ته ملان حرامي. نبي سائين فرمايو، مان جي مان پنهنجي امت سڃاڻيندس. يا رسول الله ڪيئن سڃاڻيندؤ؟ فرمايو، منهنجا سچا امتي، پڪا امتي، پنج وقت وضو ڪندا، نماز پڙهندا، چهرو، ٻانهون، پير چوڏهينء جي چنڊ وانگر چمڪندا. مان محمد ٻانهن کان وٺي حوض ڪوثر جو پاڻي به پياريان، جنت ۾ به وٺي وڃان. نماز نماز. ۽ هاڻي سڌرو، هاڻي اسان ملن جي حڪومت اچيو پئي. مٿي فيصلو ٿي ويو آهي. ملڪ جو صدر وزيراعظم مولانا فضل الرحمان، سنڌ جو گورنر سائين عبدالقيوم، سنڌ جو وزيراعليٰ ڀائو راشد. شهداد ڪوٽ قمبر جو ايس پي سائين مولا بخش. خدا نه پڙهجو نماز. خدا جي پليت ڪنهن سان توهان کي تهجد نه پڙهايو. اسان جي ڏاڙهي هوندي هت توهان واري هوندي هت. نوجوان ڇوڪريون ته پردو ڪنديون پر پوڙهيون کڳيون جنهن جو ٻوٿ سڪي ڇوهاري جهڙو ٿي. اهي به چونديون ادي برقع چاڙهي ملي ڇتي ٿي. اسان ڇتا ٿيا آهيون. واعظ ڪري ڪري اسان جو مٿو سولر پليٽ ٿي ويو. بس ڪر ماسي چپران. ۽ اسان جي حڪومت آئي نه وزير اعليٰ ٿيندو ڀائو راشد، ڇڙن جو وزير ٿيندس مان. ها ڇورا سڀ منهنجي حوالي. خدا جو قسم آ ائين چورن کي دسي بسڪوٽن تي نه پرڻايان. نڪاح پڙهي بسڪوٽ ورهائي ڇڪ ٿريشر. نبي سائين کان پڇيو، يا رسول الله ڀلي شادي ڪهڙي آ؟ سبحان الله جو ته حديث پڙهان. مزو ناهي ڏاڍيان مديني واري جا عاشق ٻئي هٿ بلند ٻئي هٿ بلند. يا رسول الله ڀلي شادي ڪهڙي آ ڀلي. پاڻ فرمايو، ان اعظم النڪاح برڪه ايسره مؤنه. ڀلي شادي اها اٿو جنهن ۾ خرچ صفا گهٽ. يا رسول الله بري شادي ڪهڙي آ؟ اڳئون حديث پڙهيم ڀلي شادي. سهڻا بري شادي. فرمايو شر الطعام طعام الوليمه يدعا له الاغنياء ويترك الفقراء. اٿئي ڪو مولوي ويٺو يا سڀ ويا هليا؟ ترجمو ڪيان؟ ترجمو ڪيان؟ يا رسول الله بري شادي فرمائي شر الطعام بري شادي طعام الوليمه يدعا الاغنياء جنهن ۾ رڳو پئسي وارا اچن غريب هڪ به نه اچي. اي مان ٻانهون ٿو ٻڌان. پئسا گهڻا ٿيا اٿو نه شادين تي خرچ نه ڪيو. هن فقير کي ڏيو ته مسجد ٺهرائي. خدا جو قسم نه کپايو. هاڻي ته وري ڇورا پرڻجن ئي نٿا جيستائين ڳائڻو نه اچي. ڳائڻا وري جيڪي هاڻي نڪتا آهن، اسان جو هڪڙو نوابشاهه نڪتو آهي، بيلچي جهڙو ٻوٿ اٿس. اسان نه ٻن ۾ نه ٽن ۾ تون آهين پادرن. هاڻي جيڪا جيڪا شاعري آهي نه، سا ڳالهه ڪيان تنهنجي نيڻن جي، تو مان ڌپ اچي پئي مينهن جي ڇيڻن جي. هي شاعري آ لطيف جي شاعري ٻڌ سبحان الله چئو ته لطيف پڙهان مزو نه آيو ڏاڍا مان آيو ئي لطيف جي درگاهه لطيف ڇا ٿو چئي پڙهيو پڙهي جان سڀ ڪنهن سور جو ميم رکجانء من ۾. ۽ چئي ٿو ميم کان مراد آ مٺو محمد، مٺي محمد جي محبت کان سوا نه نماز، نه روزو، نه حج، نه زڪوات، نه خيرات، جنت محمد جي قدمن ۾ آ. بنا حب حبيب جي بندگي بيڪار، يا ڪرين خيراتون يا ڪرين حج هزار، تنهن مان بيشت ئي بيزار جنهن جو عشق ناهي عربيء سان. نالو ئي اسان جي سهڻي نبيء جو ڪيڏو ڀلو آ، وٺ ته چپ چم ٿا ڏيون محمد. چئو ته سڀئي محمد. ٻه دفعا چپ چم. ٻه. اڳ ۾ جيڪو لاڪ ڊائون لڳو هو نه لاڪ ڊائون ڪڏهن لڳو 20 ۾ 22 ۾ ٻوڏ آئي ڪيڏو مونکي يادگيرو جڏهن لاڪ ڊائون لڳي نه 14 مارچ تڏهن هڪڙو همراهه آيو ڪراچيء مان اسڪول جي وزٽ تي. مان ان کي چيو نبي سائين جو ڪلمو پڙهه، چي نه. مون چيو پڙهه، چي نه. مون چيو پڙهه، چي نه. مون چيو ڀلا نبي سائين جو نالو ڇا آهي؟ چي محمد. مون چيو وري ٻڌاء، چي محمد. مون چيو ٽيون دفعو جو سائين جو نالو ورتئين اکين مان ڳوڙها وهي ويا، روئي پيو، عيسائي آهي. ڪرسچن مون جو مڃيس به نه ٿو، روئين ٿو ڇو؟ چي تان جي نبيء جو نالو اهڙو آ جو سڄڻ وٺن ته به چپ چميون ڏين، جي دشمن وٺن ته به چپ چميون ڏين. عاشق رسول ٻئي هٿ ٻڌو، ٻئي هٿ ٻڌ. ڪيڏا سهڻا اي نام محمد، ميڏي دل the تار هلاوي. نالا ڀلا رکو. توهان جي ڳوٺ جو نالو ڪيڏو ڀلو آ فضل محمد. وڏيرا تنهنجو نالو ڇا آهي؟ عبدالحليم. عبدالحليم سائين مولا بخش. حيدرآباد مان هڪڙي ڇوڪري کان پڇيو نالو ڇا ٿي؟ چي سانوڻ. منهنجو ٻئي ڀاء جو چي بادل. منهنجو ٽئين ڀاء جو چي برسات. منهنجو پوء ماڻهي جو نالو کيمڻ هوندو.